جوتو چورايو مسجد منجهان. اهو اهو آهي؟ هي شاباس! هاڻ فيصلو ٿيندو. ها. گهڻا ڏينهن جوتا چورائي آهي. سائين معافي آئون صفا غريب آهيان سائين معافي معافي سائين معافي. هاڻي هن جي سزا اها آهي جو هن کي مل جي ڪنٽين جي ماني کارايو ته هن کي جلاب ٿئي ته خبر ڪا پئي سگهي. تون وڃ ڪنٽين جي ماني وٺي اچ هن کي ماني کارايو دال کارايو ته جلاب ٿي. نه وڏيرا نه وڏيرا مون تي اهو ظلم نه ڪر وڏيرا مون تي اهو ظلم نه ڪر آئون مري ويس وڏيرا مون سان اهڙو ظلم نه ڪر مون کي ڪينٽين جي ماني نه کاراء وڏيرا آئون مري ويس آئون ٻچڙي وارو آهيان ڪجهه رحم ڪر وڏيرا ڪجهه رحم ڪر. ڪجهه ڪونه ٿيندئي غلطيء جا چور. وڏيرا توکي قسم آ تنهنجي ڪاري گڏاهه جو. ايء اهڙا ڪاري گڏاهه جو قسم ڏئي ماري وڌو نڀاڳي. هاڻ تنهنجي سزا ۾ آئون گهٽتائي ڪريان ٿو. تو مون کي قسم ڏئي مجبور ڪيو آهي، تڏهن تنهنجي سزا ۾ آئون گهٽتائي ڪريان ٿو. ويهڻ ڏي مون کي. جنيد، هيڏانهن اچ. جي وڏيرا. تون هن نڀاڳي جو مٿو پور ڀيٽو ڪريس. وڏيرا، هاڻي ايتري مهرباني ڪئي اٿئي، هڪڙي ٻي مون تي ننڍي مهرباني ڪري اٿئي. هڪڙو جتي جو پادر آئون واپس ڏيان ٿو، مون کي مٿو منهنجو گنجو نه ڪريو، منهنجي ڀلا فوجي ڪٽ ڪري ڇڏيو.